ফারুক, আলে কলে কলে কো ফারুক আ আফেলা মলে কলে কো ডি ফোল্ডার কে দে আমাই কম্পিউটার ওপেন কা মা বাতাও খায় কেন ফারুক আ ওয়ালি ওয়ালি না ওরজিয়ার সমা শুম কোনে দে ওই Right.
डी फोल्डर पर क्यों हुआ डी? دو زلوا کنه فاروق علی ولا ولا کو کنه زه گیم کوم کنه یار ڈی فولڈر دی کیوں کرو لو بے ہوتا ڈی کلی لو سب آرو کا یار اس ماں دتی بھی رچی زد دکل بے ہوئی مائی خونو او وی ال سی پلیئر باندې ولا ولا کوم نه وی ال سی پلیئر باندې ولا ولګی کنه سپیکر نه من کړی نو مال څه پتر چې आवाज ول نشته د یوټیوب شته او د دین شته مال څه پتر ده یاره پرونی आवाज وو دا دی خو د اواز ځای چې دلته وګوره دا سپیکر سور دی دا دی خو ورکوټ سپیکر چې ورسره دی اواز شته که نه دا څه دی موږ څنګه یې Airdrop incoming.
دا هم دسې دی. Airdrop incoming. Nah. Airdrop incoming. Ship terminal is almost ready. Airdrop has been delivered. The safe zone is collapsing. Thank you.